تبيع لنا واحدة؟ لا لا لا. ليش؟ ما حقاتي ابيع. طيب عطنا واحدة كذا. ها؟ عطنا واحدة كذا. اعطيك حاجة انا حقتها يا شيخ. ما في شيء، قول له ضاعت. اقول له ضاعت. آه. ما حرام، بعدين في ضاعت الشبر فيه ضاع. ها؟ بعدين لما نحطوه في الشبر ده كده. ايش هو الشبر؟ الغبر بعدين فيه حاجة زي ما ضاعت. ها. ما فيه حاجة زي ما ضاعت. إيه. يعني حساب هناك. والله حساب اسير. الله. طيب ايش رايك بالله في فقره ما انت سارح فيها؟ ها؟ تحس ترتاح نفسيتك؟ الحلال ايوه انت ماشي فيها يعني تحس مرتاح نفسيا الحمد لله. سبحان الله. ياكل من حلال مرتاح نفسيا. لا اله الا الله. طيب بس عطنا واحدة بس يا شيخ. يا شيخنا والله دي الله زي يرحم السما والديك. للوطا. حطها في صندوق ها؟ يا شيخ. زي السما للوطا. كيف زي السمرطة؟ السما والوطا قريب اقرب بعض. لا بس انا كان بديك نعجة يا شيخ. والله. لو ايش؟ لو انا اديتك نعجة ها؟ السما والوطا تنطبق سوا تكون يعني اقرب بعض. نعطيك 200 ريال. مستحيل يعني، مستحيلة من السما والوطا تكون مع بعض صح؟ نعطيك 200 ريال. والله كان تعطيني 200,000. يا شيخ. والله رب الكعبة. 200,000 ما اعطيك ليه؟ الله يحفظك. ليش؟ ليش؟ ما حد شايفك هنا يا شيخ. حق مين؟ اقول ما حد شايفك، ما راح نعلم والله. احنا. ها؟ الله لا ما تشوفني؟ انا اشوفك سبحان الله. خلاص بعدين بتحاسبني انت ولا حاسبني ربي؟ مر ابن عمر على رويع غنم في صحراء، فقال له امتحانا بعنا من هذه الشياه، فقال أنا مملوك ومؤتمن، أنا مملوك ومؤتمن. فقال ابن عمر ممتحنا إيمانه قل للمالك أكلها الذئب. فقال رويع الغنم الذي امتلأ قلبه خشية من الله وماذا أقول لله، ماذا أقول لله إن قلت للمالك أكلها الذئب، فماذا أقول لله، ماذا أقول إذا نطقت الجوارح والأركان. فبكى ابن عمر وأرسل إليه من يعتقه وقال له كلمة اعتقتك في الدنيا، كلمة اعتقتك في الدنيا، أسأل الله أن تعتقك يوم أن تلقاه.